وہ تماشائی۔ تو کار خیرے کو۔ مردمان ترا دیست و پد رہے تو آگاہ بوتا تو آیا ہم خیر شروع کو۔ ہمودا کہ آئینی اجر ہچ کم نبیت کرتگینانی۔ پورا پورا و سر پورا وتی اجر و مزہ گرن۔ چہ ہمانی اے عمل برکت ہمیں کہ آئینا اجر رسی، ہمیں کہ ترا ہم رسی۔ او وقت کرتا آ بید نہیں، آ واسطے۔ بلے چہ تئی سکین و چہ تئی تعلیم و تربیت ءَ اے دگراں کہ نیکینے کو، ہمینکہ ہم تو کٹت۔ اے دو چیز کنگی۔ والشفاعة فيها، یعنی مردم سفارش کنگ۔ کسی کہ اللہ توانے طاقتی داتا، اللہ رب العزت وسعتی و گنجائشی داتا، تو یک کم دستیں مردمے، کم گشادیں مردمے، آئی گورا پیش کنے و ارا گوشے کہ اے واجہ دستے پیش دار۔ خرچے، درچے، پچے، روزگارے۔ اے دوئینانی بابت ایں باب۔ ادا ما شما گندیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں عمل۔ ابن عباس رضی اللہ عنہ فرمان کن کہ خرج النبی صلی اللہ علیہ وسلم یوم عید، یک روچے رسول اللہ صلی اللہ علیہ وسلم عید ءِ روچا درات چہ وتی لوگا و اہت عیدگاہا، فصلى ركعتين، عید نماز و پیسر ہمیں عیدگاہ تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دو رکعت نماز وانت، بلے عجیب ات کہ لم يصل قبل ولا بعد۔ ہمیں نماز کہ ای عید، ای روچا اللہ رسول صلی اللہ علیہ وسلم وانتگ، نہ چہ ای عیدا و پیسر عیدانی روچا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چون نماز وانتگ، نہ چہ آ روچا و رند ایدگہ عیدانی تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چون نماز وانت۔ ہمیں یکیں برت و بس۔ ای کار کہ فارغ بو، ثم مال على النساء وبلال معه۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم متوجہ بوت صحابیاتانی دیوان و مجلس گورا، ہمودا کہ بی بی نشتتن، صحابیات۔